ڀرياسٽي حق ۽ انصاف لاء مسلسل جدوجهد ڪندڙ سنڌ ڄائي بهادر نياڻي عمر رباب چانڊيو جي ڀرياسٽي باء پاس ايان پمپ پهچڻ تي نوجوان نعمان وسطڙو، علي حيدر عباسي، نديم منگي، منظور عباسي، رفيق عباسي، آصف سولنگي، بابر سولنگي ۽ ٻين پاران گلن جي ورکا سان شاندار استقبال ڪيو ويو. ان موقعي تي سنڌ جي بهادر نياڻي عمر رباب چانڊيو کي علي حيدر عباسي، نعمان وسطڙو، سينيئر صحافي راڻا عبدالستار پاران کيس سنڌ جي ثقافت اجرڪ جو تحفو اوڍايو ويو. ان موقعي تي بهادر نياڻي ام رباب چانڊيو ميڊيا سان ڳالهائيندي چيو ته. يقينن هن مهل ڪربلا جو ڏيک ٿي ڏي ۽ سنڌ ۾ جيڪي ظلم ستم ٿين ٿا تقريبن تان ڏسو پير مير سردار ڀوتار انهن جي هٿارو سنڌ جيڪا سمجهو ته تباهه ٿيڻ جي ڪناري تي آ اسان سنڌ جي جي لاء جدوجهد ڪيون ٿا امن جي لاء جدوجهد ڪيون ٿا سردارانه نظام جي خلاف ڇهه سالن کان اسان جي مسلسل اسٽرگل آهي هي جيڪو واقعو آ هي انسانيت کي لڄائيندڙ واقعو آ ڪو انسان اهڙو واقعو نٿو ڪري سگهي هي فقط ان جي ڪري واقعا اهڙا رونما ٿين ٿا ته هتي لاقانونيت آهي جيڪا هتي انصاف فوري نٿو ملي ان جي ڪري ئي هي واقعا رونما ٿين ٿا ڇو ته قاتلن کي ظالمن کي انهن وحشين کي ڪنهن شيء جو ڊڄ ناهي اگر قانون فوري طور تي اڳيان اچي پنهنجو ڪردار ادا ڪري عدالتون پنهنجو ڪردار ادا ڪن ته ان تي اوور ڪم ڪري سگهجي ٿو ڪنٽرول ڪري سگهجي ٿو اسانکي اميد آهي جوڊيشري مان ڇو ته مظلومن جو هڪڙو آسرو عدليه آهي ۽ عدالتن جي آسري هلون ٿا پر هتي فوري طور انصاف ٿيڻ جي سخت ضرورت آهي سنڌ جي عوام کي به اها گذارش آهي ٻيو جان محمد مهر جو جيڪو واقعو ٿيو آهي الاهي ڏکوئيندڙ واقعو آهي سموري سنڌ ان تي سراپا احتجاج آهي جان محمد مهر بهترين شخصيت هئا ان واقعي جي پوئتي به مون کي هڪڙا وڏا هٿ نظر ٿا اچن ۽ اهو واقعو به سوچيل سمجهيل سازش آهي جنهن کي پرسنل انيمٽي شو ڪيو ٿو وڃي پر پراپر انويسٽيگيشن نه ٿي آهي ان واقعي جي اڃا تائين پوليس حتمي رپورٽ پيش نه ڪري سگهي آهي ته جان محمد مهر سان اگر خدا نخواسته انصاف نٿو ٿئي ته منهنجي خيال هتي جيڪي جيڪي به ورڪنگ جرنلسٽ آهن جيڪي به صحافي آهن انهن جي لاء اهو کليل پيغام آهي انهن جي لاء ريڊ فليگ آهي ته توهان حق سچ سان گڏ نه بيهو سڀنن صحافين کي تحفظ ڏنو وڃي اسان جي اها گذارش آهي ۽ جيڪا نگران سنڌ گورنمينٽ آهي انهن کي اها گذارش آهي ته انساني جيڪي حق آهن انهن جو تحفظ ڪيو وڃي انسانن جي جانين جو تحفظ ڪيو وڃي ۽ اسان جيترو ڪردار ادا ڪري سگهون ٿا انشاء الله ڪنداسين بينگ ا ڊاٽر آف سنڌ منهنجو اهو فرض مون سمجهيو ته مان تعزيتن تي نڪران سنڌ سان مان تعزيت ڪرڻ پهتي آهيان ۽ سنڌ جي عوام جي به شڪر گذار آهيان جن جي طرف کان مونکي محبت ملي ٿي جيڪي هر چوڪ تي چوراهي تي استقبال ڪرڻ جي لاء بيٺا آهن سو انشاء الله گڏجي ڪري هي جدوجهد ڪنداسين ۽ انصاف جيڪو مظلومن جو حق آهي اهو وڙهي به وٺنداسين. سنڌ ۾ هڪڙي وڏي چينج آئي آهي سنڌ ۾ هڪڙي اويئرنيس پيدا ٿي آهي، ماڻهو باغي ٿي ڪري روڊن تي نڪتا آهن، سرداري نظام کي مڪمل ريجيڪٽ ڪري چڪا آهن ۽ انشاء الله مان اها اميد رکان ٿي ته هن ۾ وڏو چينج ايندو ۽ اسان تيستائين اها اسٽرگل اها جدوجهد جاري رکنداسين جيستائين سرداري نظام کي مڪمل ناڪاره نٿا ڪري سگهون ۽ اسان مونکي اميد آهي جوڊيشري ۾ خدا جي ذات ۾ ٻيو وڏي ۾ وڏي جيڪا اميد آهي اها پنهنجي جدوجهد تي اسان کي يقين آهي ته اگر سنڌ جدوجهد ڪندي، سنڌ جي عوام جدوجهد ڪندي، پنهنجي حقن لاء توهان روڊن تي نڪري پئو، ڪو مير، پير، ڀوتار، وڏيرو، سردار توهان وٽ هلي اچي توهان ان کان سوال ڪيو، پنهنجي حق لاء جڏهن توهان ڳالهائڻ سکي ويو، توهان سوال ڪرڻ سکي ويو نه ته هنن جي جرئت ناهي ته توهان کي هٿ لائي سگهن، هي مير، پير، سردار ڀاڙيا آهن، هي ڪڏهن به سنڌ جي عوام سان مقابلو نٿا ڪري سگهن، سو سڀن کي منهنجي اها ئي گذارش آهي ته ظلم جي خلاف هڪ آواز ٿي ڪري بيهي رهو ۽ سرداري نظام جي خلاف مسلسل جدوجهد ڪرڻ جي ضرورت آهي جيڪا هن مهل شروع ٿي چڪي آهي ان چڻگ کي هڪڙي باهه ڀڙڪائي ڇڏيو ۽ سردارن کي انهن جي اصليت ڏيکاريو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي website W W W dot Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.